أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف فتحة ق، لام ألف صغيرة لا، قلا. را فتحة ر، ميم ألف صغيرة ما، رما. همزة فتحة دال سكون أد، نون ألف صغيرة نا، أدنى. همزة فتحة حا سكون أح، واو ألف صغيرة و، أحوى. همزة فتحة دال سكون أد، ها ألف صغيرة ها، أدها. را فتحة را، همزة ألف صغيرة أ، رأى. يا فتحة حا سكون يح، يا ألف صغيرة يا، يحيى. همزة ألف صغيرة أ، يا ألف صغيرة يا، آية. تا كسرتين تن، آيات. همزة ألف صغيرة أ، لام ألف صغيرة لا، آلا. فا كسرتين فين، آلاف. فكسرة يا سكون في، ها يا صغيرة هي، فيه. با فتحة عين سكون باع، دال كسرة دي، بعدي. ها يا صغيرة هي، بعده. را ضمة رو، سين ضمة سو، رسو. لام كسرة لي، رسلي. ها يا صغيرة هي، رسله. عين فتحة ع، ميم فتحة ما، عمى. لام كسرة لي، عملي. ها يا صغيرة هي، عمله. تا ضمة قاف فتحة ألف سكون قا، تقى. تا كسرة تقاتي. ها يا صغيرة هي، تقاته. با فتحة طا سكون باطن، نون كسراني، باطني. ها يا صغيرة هي، باطنه. همزة فتحة ألف سكون همزة ألف صغيرة يا ألف صغيرة يا، آية. تا كسرتي، آياتي. يا صغيرة هي، آياته. قاف سكون قافس، كسرة يا سكون قي، لام كسرة لي، قيلي. ها يا صغيرة هي، قيله. قاف فتحة لام سكون قل، با كسرة بي، قلبي. ها يا صغيرة هي، قلبه. قاف زبر قا، لام كلا زبر لا، قلا. را زبر را، ميم كلا زبر ما، رما. همزة زبر دال أد، نون كلا زبر نا، أدنى. همزة زبر ها أح، واو كلا زبر وا، أحوى. همزة زبر دال أد، ها كلا زبر ها، أدها. را زبر را، همزة كلا زبر آ، رأى. يا زبر ها يح، يا كلا زبر يا، يحيى. همزة كلا زبر يا كلا زبر يا، آية. تا دو زير تن، آيات. همزة كلا زبر لام كلا زبر لا، آلا. فا دو زير فين، آلاف. فا زير يا في، ها كلا زير هي، فيه. با زبر عين باع، دال زير دي، بعدي. ها كلا زير هي، بعده. را پیش رو، سین پیش سو، رسو. لام زیر لی، رسولی. ها کری زیر هی، رسولیه. عین زبر ع، عین زبر ع، میم زبر ما، عمى. لام زیر لی، عمالي. ها کری زیر هی، عمله.
تا پیش تو. قاف زبر الف قا تو قا. تا زیر تی تو قاتی. ها کھڑی زیر ہی تو قاتی ہی. با زبر تو با تو. نون زیر نی باطونی. ها کھڑی زیر ہی باطونی ہی. همزه کھڑا زبر آ. یا کھڑا زبر یا. آیا. تا زیر تی آیاتی. ها کھڑی زیر ہی آیاتی ہی. قاف زیر یا قی. لام زیر لی قیلی. ها کھڑی زیر ہی قیلی ہی. قاف زبر لام قل. با زیر بی قلبی. ها کھڑی زیر ہی قلبی ہی. السلام علیکم ورحمة الله.